هجن. اڄڪلهه جي شاعري به ڪمال آهي. الله سائين شمن علي ميرالي کي وڏي حياتي ڏي، جتي هوندو ڳائيندو آهي. گم ڪينجهر تي، گم منڇر تي، گم ننگر تي، گم ڪوٽڙي بندر تي، گم گدو بندر تي، ادا ڀاڙو ڪير ڏيندو؟ وري شهنيلا علي به ڪمال، هن جو انداز ئي پنهنجو، مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو، هو منهنجو ڪاڪو اڃا تائين ڪنوارو. وري ٻي فنڪاره اچي ٿي، اها وري ڪمال، مون. جوڳي ٿي مان مرليون وڄايان. ظلم ڏسو مايون ٿيون مرليون وڄائين. هڪڙي وري ٻي فن ڪري جوڳي آيا مون نه سڃاتا ڇا ويلڊر هئا ٻوٿ ٻڌي آيا ڇا. نجف علي نوشاد ڪمال چوڙيون وڄن ٿيون اوء چوڙيون ڀڄن ٿيون اوء هاڻ مڙس ماڻهو ٿي تنهنجو چوڙين ۾ ڪم ڪهڙو. سجا يوسف مٺيون مٺيون سوپاريون، هي مين پوري گٽڪي واريون، هي مٺيون مٺيون سوپاريون. عجيب! الله ڪري اسان جا فنڪار خوش هجن. تعمير حسين. سر لڳي سهڻي سڄڻ کي سر لڳڻ، جنهن کي سر لڳي سو بچندو ڇا؟ عجيب شاعري برڪت علي ڪمال. دوا نهين لگتي هي دوا نهين لگتي هي منهنجو نه ٿي لڳي ٻئي ڊاڪٽر کي ڏيکار. الله ڪري اسان جا فنڪار خوش هجن. طفيل سنجراڻي هيڏا وڏا وار جهڙي سوڙ تي ڪڪڙ ويٺي آ. هاڻ هتي وزن نه ٿو ٿئي هتي سنهڙا قلم هيستائين جهڙي غسل خاني ۾ اڳٺ وجهڻي رکي هي. هن جو انداز ئي هٿ مٿي ڪريو. مون چيو ڇو تلاشي وٺندي ميل جي گيٽ تي بيٺو آهين ڇا؟ وري الله حياتي ڏي احمد مغل هو نه ڏسندو شاديء خوشيء هن جو انداز ئي پنهنجو گهوٽ سهرا ٻڌيو ويٺو او قاتل هو بدلو وٺنداسين. گهوٽ پريشان. شادي مائٽن ۾ ڪران بدلو ڇا جو وٺان. مير سيمي، هن جو انداز ئي پنهنجو، آئون ڪيئن سيج سمهان، آئون ڪيئن سيج سمهان، منهنجو مائي مڇرداني هڻي سمهه. الادا زرداري، اشارو ڪرين ها، اڏامي اچان، منهنجو ادا ماڻهوء جي اڏامڻ به جهاز ڇو ٺاهيندو آ. هر فنڪار، الله ڪري اسان جا فنڪار خوش هجن، اسان جي اها ئي دعا آهي، جنهن جا اهي فنڪار به خوش هجن، جن جا ڪلام ڳايو اسين گذر پيا ڪريون. محبت جا سفير فنڪار، هر فنڪار جو پنهنجو پنهنجو انداز پر انگريز به خوش هجن. هاڻي انگلش غزل تان انگلش غزل، اردو غزل سڪون، سنڌي غزل ٻيڙا پار. اردو غزل ته ڪمال پر سائين هاڻي انگلش غزل ليڊيز ڳائي مرد جا واري. مرد جبل ويلي چون تي وس آهي ته لت ڪي به هو ته لت تي ڪهڙو پڙي مري وڃي. الله ڪري اسان جا ڊاڪٽر به خوش هجن. ڊاڪٽرن جي شام جو طبيعت ڪمال ٿيندي آهي. ڪو نوجوان ايندو، نوجوان به اسان جا خوش هجن، پئسا ڏين ئي ڪونه، اسين ڪامريڊ آهيون بابا ڪامريڊ آهيون. ان جي بيماري به ڪمال آهي. نوجوان. ڊاڪٽر بخار آهي، مٿي ۾ سور، گوڏن ۾ سور، ڊاڪٽر منهن ڏنو اٿئي جي بخار آهي. ويهه. نوجوان کي ڊاڪٽر هتي چيڪ ڪندم. چڱو ساهه کڻ. ايڏا ساهه ٿو کڻي، ٽيرن جو ڪم ڪندو ئي ڇا؟ هي ٻه گوليون کاء، جي بچين وئين ته سڀاڻي به اچجين. هل بابا هل. ڊاڪٽر صاحب ڪري ڪهڙي ڪريان؟ جيڪو وڻيئي سو وڃي کاء، منهنجي رڳو في نه کاء. هاڻ پوڙهو ماڻهو، 80 سال عمر، هن جي بيماري ڪمال، سڄو پيو لڏندو. يا ڊاڪٽر! ويٺو آهين ڇا؟ ها بابا ويٺو آهيان. ڇا ٿيو اٿئي؟ مٿي ۾ سور آهي. لڱ لڱ ۾ سور، گوڏن ۾ سور، اکين کان ڏسان ڪونه ٿو، ڪنن کان ٻڌان ئي ڪانه ٿو. ويهه ويهه. پوڙهي ماڻهوء ڪري هتي چيڪ ڪندم. پٽ نه ڏاڏا ٿورو ساهه کڻ. ٿورو کنگهه. ٿورو زور سان. هاڻ 80 سال عمر زور سان. زور لڳا. بابا انهي کان ڌڪ هڻي ڪڍيان سٺو هو نه. ڪمپوٽر ٿوري اسپري ڪر ته خشبو ٻاهر وڃي ڪا خبر پئي. هل بابا هل هي دوا وٺ الله ڪندو ٺيڪ ٿيندين. ڪو کدڙو بيمار ٿئي ڊاڪٽر پريشان. هن جي بيماري ڪمال آهي ڊاڪٽر توکي ڇا ٻڌايان الائي ڪٿي ڪٿي سور خبر ئي ڪانه ٿي پئي. ڇا ٿيو اٿئي؟ مٿي ۾ سور، نزلو، زڪام، گوڏن ۾ سور، هلان ٿو ته پاڇولو منهنجي پويان ئي پويان. ڪير تنهنجي پويان؟ اهو پاڇولو منهنجي پويان ئي پويان. ويهه. ڊاڪٽر کدڙي جو هٿ جهليو ته کدڙ چيو، اي واعدو ڪري زندگي ڀر هٿ ته ڪونه ڇڏيندين نه. ڪمپوٽر هن کي سوئي هڻي ته ڪمپوٽر ويچارو سوئي تيار ڪري هاء. صدقو وڃائين ڪپڙا ته ڪهڙا سٺا اٿئي هاء، پير ڪهڙا بڇڙا اٿئي هاء. هي تون ته روز ايندو وڃ. هاڻ حڪم ڪر انجيڪشن ڪٿي هڻان؟ هي سڄو پلاٽ پڻهين جو جتي به هڻين. الله ڪري اسان جي پوليس خوش هجي. ايمان سان محبتي ماڻهو پوليس وارا رات جو ٻين وڄي وڃو روڊ تي ٻه ڄڻا بيٺا هوندا. اسين آرام سان ستا پيا آهيون ويچارا چونڪيدار الله انهن کي وڏي حياتي ڏي محبت جا ماڻهو پوليس وارا پر هن جي پڇڻ جو طريقو ڪڏ. ڪٿان آيو آهين؟ سائين پروگرام ڪريو. هين رات جو ٻين وڄي پروگرام ڪريو اسين هتي بيٺا آهيون پڻهين جا نوڪر آهيون. شناختي ڪارڊ سائين جو. اڙي ڪٿي ڊوٽي ڪندو آهين؟ ها سائين ايريگيشن ورڪشاپ ۾ ويلڊر آهيان. هين فنڪار به آهين ويلڊر به آهين. ڊوٽي ڪارڊ سائين جو. پاسپورٽ. هاڻ ڪوٽڙي حيدرآباد پاسپورٽ. ان ڏينهن مون وٽ پاسپورٽ ٻئي ڏينهن دبئي وڃڻو هو. مون چيو سائين هي پاسپورٽ. ڪاغذ تنهنجا ٺيڪ ڪندم. مون چيو ٺيڪ ڪن ته هاڻي ڇڏيو اجازت ڏيو. چيو اجازت ڪيئن؟ 10 رپيا ڏي. جي سائين. اڙي ٻڌئي ڪونه ٿو ڪجهه 10 رپيا ڏي. مون چيو سائين ڇا جا 10 رپيا؟ بابا جمعرات آهي موبائل ۾ اگربتي ٻارينداسين. الله ڪري اسان جا رينجز وارا به خوش هجن. هن جي چيڪن ڪمال هوندي جيڪا گاڏي جي روڪ. ڊگي کولو تمهاري تلاشي ليني هي ڊگي کولو. جيڪا گاڏي ڊگي کولو تمهاري. هاڻي اسان جي گاڏي اٺين نمبر تي اچي فنڪار وڃي پيا اسان جي گاڏي اٺين نمبر تي آسي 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 مون کي استاد رضا چيو لهو يار ٻڌائين فنڪار آهين مون چيو تئين لهو چي نه اهڙي ٽيم تي تنهنجو منهن ڪم ايندو آهي مان به همت ڪري رينجز واري جوان وٽ ويس رينجز واري روڪ ڊگي کولو تمهاري تلاشي ليني هي مون چيو صاحب مين تو پيدل هون ڪون سي ڊگي کولون. وري هڪڙي دفعا ڪوٽڙي ۾ ڪرفيو لڳو فوجين جي ور آئون چڙهي ويس. جيڪو اچي، اي مرغا بڻو چل. آئون سامهون ويس، اي چلو مرغا بڻو. مون چيو صاحب مين فن ڪر، نه مرغا بڻو. مون چيو ٺيڪ هي صاحب مين مرغا بڻون گا آپ ڇوڙ دين گي، بلڪل ڇوڙ دين گي، مرغا بڻو وڃو. جائو جائو جائو. ٻين کي جي تم به بنو، هن چيو اسين ڄاڻون ئي ڪونه ٿا، چي پهلي ايسي ئي ٺيڪ هو. سيد سليمان شاهه، فنڪار نه مرندا آهن، سدائين جيئرا. مري ويچارا پرائمري ماستر ويندا آهن، جن جي ڪير ورسي به ڪونه ملهائي، بنياد تعليم جو اهو هو ويچارو. سيد سليمان شاهه. اي دل تون روئين ڇو ٿي؟ اکين پڇيو دل کان، اي دل تون روئين ڇو ٿي؟ دل جواب ڏنو، اکيون ڏسو اوهين تڙپان مان نصيب منهنجو هو الا. اکيون مڙئي اکيون، ڪي ته ڀوريون، ڪي ته ڪاريون، ڪن ۾ ڪجل گهڻو، ڪي ته چشمي واريون. اهي اکيون محبت جون ماريون، جيڪو ڪنهن کي ڪو نه ڏسن. جت گل هووي ته خوشبو ڪري، نه ته خوشبو بنا ول گل ڪيا. امير هووي عدالت ڪري، نه ته عدالت بنا ول امير ڪيا. محبوب هووي ته ناز ڪري، نه ته ناز بنا ول محبوب ڪيا. آکي بلهي شاهه، استاد رضا. آکي بلهي شاهه جس گلي وچ عشق نئين اٿ آوڻ جاوڻ دا وڏ مطلب ڪيا هو اسان ڪو عشق مريندا ڍولڻ ول ول قتل ڪريندا اسان ڪو عشق مريندا ڍولڻ ول ول.